شیخ صاحب، سوال، اے سوال چی وڑیں کہ حدیثا چہ اے گپ ثابت ہیں کہ قیامتا چہ بعد کہ حساب کتاب بیتے، ہرچی جنتی کہ جنتا باں، آ جو استیں جمعہ روچ یک بازارے رواں، بازار یکے دومی گوں ملاقات کنے، اے حدیثا چہ ثابت ہیں؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، حدیث تہا ہستیں، چہ انس بن مالک رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، إن في الجنة لسوقا يأتونها كل جمعة فتهب ريح الشمال فتحثو في وجوههم وثيابهم فيزدادون حسنا وجمالا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اے حدیث ءِ تہا مؤمن و مسلمان ءَ جنت ءِ ہما نعمتانا بیان کنگ و پیش کنگائیں۔ جی۔ کہ ہر مسلمان پرا جنت الفردوس ءِ واسطہ محنت کنوکیں، عبادت کنوکیں۔ جی۔ کہ اللہ بیان فرمانی، وفي ذلك فليتنافس المتنافسون۔ جنت الفردوس ءِ واسطہ پہ ہمے نیکیں کارانی واسطہ پیش کپکائی بکنے، اے پیش کپکائی کنوکاں۔ جی۔ یعنی پہ نیکی ءِ واسطہ۔ اے حدیث ءِ تہا پیغمبر علیہ الصلوۃ والسلام جنت ءِ اور مسلمانانی لہتے صفت بیان کن کہ جنت چی وڑائیں۔ جی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائیں، إن في الجنة لسوقا، یعنی جنت الفردوس تہا یک بازارے ہا، يأتونها كل جمعة، کہ ہمک جمعہ آ اودا کایاں۔ سوق چونائی ءَ ہنچو کہ دنیا ءِ تہا بازار کجام جاگہ گوشے، ہمودا کہ مردم جمع باں، وت ما وتا ملاں، یکے دومی دیدار بی، مردم شاپنگ ءَ رواں۔ ہمے وڑا جنت الفردوس تہا ہم بازارے ہا کہ مردم جمعہ روچا رواں، وت ما وتا ملاں، یکے دومی دیدار بی، مردمانی دیدار بی، نبیانی دیدار بی۔ اے ہستیں صحیح حدیثانی تہا۔ اور ادا لفظ جمعہ ہمے واسطہ آرگ بوتا کہ جمعہ روچا یک تعظیم، عظمت، فضیلت ہے دنیا تہا۔ جی۔ البتہ جنت الفردوس ءِ تہا شپ و روچ نہیں کہ مردم گوشی جمعہ روچ اتک ساریا شپ بوتا، اودا نہ روچ ہا نہ شپ ہا، پبن روشنائی اللہ رب العالمین اودا روشنائی کتا کہ جنت الفردوس پبن روشنائیں، اودا شپ و روچ نے، گرمی و سردی نے۔ نماز است؟ نماز اودا نے، اودا وشی مردم اودا آزادیں، وتی وڑائیں، نہ گم ہا نہ فکر ہا۔ جمعہ روچا بازار لگی، وت ما وتا مردم ملاقات کنا، یکے دومیا گندا، ہمے وڑا یک مردمی دلا چیزے لوٹی، پہ بہا گرگ ہم نہ لوٹی، ہنچو دل تہا تمنا بکن، آئی دیما ایر بی بغیر زر دیگ و بغیر پیسہ زورگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، فتهب ريح الشمال، وقتے کہ گواتے کشی چہ شمال نیمگا، فتحثو في وجوههم وثيابهم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پرچہ دا شمال ذکر کو کہ عربانی تہا وقتے کہ چہ شمال نیمگا گواتا کشتا، اے گواتا جمر گون بوتا، ہور گون بوتا، مردم پرے گواتا گل بوتگاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے گوات وقتے کہ جنت الفردوس تہا ہم بکشی، اودا جنتی ہم گل باں۔ اللہ رب العالمین آہانی دیمانا ہم چمکدار تر کاں، آہانی پوشاک ہم خوبصورت تر باں۔ فیزدادون حسنا و جمالا، آ خوبصورت باں، چہرہ لحاظا ہم، پوشاک لحاظا ہم۔ فیرجعون الی اہلیہم وقد ازدادوا حسنا و جمالا۔ وقتے کہ آ چہ بازار ءَ جمعہ واپس باں، وقتے کہ لوگا رواں، آ خوبصورتاں، آہانی جند ہم خوبصورتیں، آہانی پوشاک ہم خوبصورت تراں۔ فیقول لهم اہلوہم واللہ قد ازددتم حسنا و جمالا۔ وقتے کہ آ لوگا سر باں تو آہانی لوگی ہم گوشاں ہاں کہ اللہ ءِ قسم کہ شما چدا چہ در اتکگے و دوبارہ پیداگے، شما خوبصورت ترے، یعنی شکلی لحاظا ہم، پوشاک لحاظا ہم۔ اور آ وتی لوگیاں گوشاں کہ شما ہم، یعنی چہ ساری نہ کہ ما چدا در اتکگ و اتکگیں، شما ہم خوبصورت ترے۔ یعنی جنت الفردوس ءِ تہا انسان، مسلمان، روچ مہ روچ اللہ رب العالمین آہانا خوبصورت تر کاں، آہانی نعمت ہستاں پہ بنینا کہ ہچبر ختم نہ باں، اور خوبصورتی ہم گیش بوان کاں، اللہ ءِ نعمت آہانی سرا مدام ہستاں۔ جی۔ یعنی چی حدیث ہمیں زانگ بی کہ اے ہستیں کہ جمعہ روچے اودا بی، مردم وت ما وتا ملاقات کناں، یکی دومی۔